هاڻي ڪهڙو موبائل ڏنئي هينگ ٿو ٿئي. ته باقي جا 500 روپيه ۾ توکي آئي فون ٽين کپئي آ، وڃ نڪر ته. کوٽو کوٽو مغز جو اٺو نه ڪر. ها ته پوء منهنجا پئسا واپس ڏي، ممي وڙهي ٿي پئي. هيڏي ڏس، هڪ دفعو پئسا ڏنئي اهي ڏنئي، هاڻي واپس نه ملندئي معنيٰ نه ملندئي، ڪجهه به ڪر ڀلي تون. R X plus R Y is equal to. تنهنجي ته منهن ۾ اڇي ڪلر جو چوڪ وجهان. هتي لاڪ ڊائون جي ڪري سليبس پورو ڪرڻ جو ٽائيم نه مليو آهي ۽ توهان ناٽڪ ٿا ڪيو پيا. هن ۾ اسان جي ڪهڙي غلطي؟ ها ته پڙهو ها نه گهر، هتي ڇو آيا آهيو؟ تنهنجي ته ماء کي. ڀائو اگر گهران ٻاهر نڪتاسين ته ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ ڪورونا وائرس ماري ڇڏيندو اسان کي. پاڻ ڪورونا کي الو ٿا ٺاهي ڇڏيون، اهو پاڻ کي ماري ان کان پهرين هڪ ٻئي کي ماري ٿا ڇڏيون. ڀائي هينئر برسات چالو ٿيڻ واري آ ته ڇا جي دڪان کوليون ته ڌنڌو سٺو هلندو؟ سيٽرن جي. بڙوا برسات ۾ سيٽرن جي دڪان کوليون ته پو ٿڌ ۾ ڇا جي دڪان کوليون اهو ته ٻڌائي مونکي. اي سي ۽ ڪولر ئي. پو ته تنهنجو پڻ هينئر گرميء ۾ رين ڪوٽ وڪڻندو هوندو نه؟ بلڪل صحيح. رنڙا. ايڪسڪيوز مي هيء ٽرمپ رنڙ جي آفيس ڪٿي آ؟ اڳيان هلي وڃ پو ليفٽ وڃ. ٺيڪ آ thank you. هيڏڙي کي به خبر اٿس ٽرمپ رنڙو آ. اڙي مونکي 500 روپيا ڏي نه مارڪيٽ مان ڪپڙا وٺي اچان. تنهنجو پڻهين رکي ويو آهي پئسا. ڪپڙا وٺڻا اٿئي ماڻس جا. اڙي ڏي نه پجامو وٺڻو آ نئون پاٽي پيو آ. مائي تنهنجي پڻهين جو پجامو ٿي پايان پئي هل نڪر هتان پئسا ڪونهن. اڙي ڇا ٿيو يار. اڙي يار هاڻي هتان به چمپلون چوري ٿيڻ لڳيون آهن پهرين مندر مان چوري ٿينديون هيون هاڻي هتان ٿيون ٿين پيون. ڪلهه ئي اڃا خرچ ڪري آيو آهيان 30 روپئي جي چمپل وٺي آيم چور بازار مان اڄ چوري به ٿي وئي ڇا ڪيان هاڻ مان. توهان سڀني کي مان هڪ ئي ڳالهه چوڻ ٿو چاهيان مان اهي وڊيو ٺاهڻ ۾ ڏاڍي محنت ڪندو آهيان پر توهان ڇا ٿا ڪيو پيا؟ وڊيو ڏسو ٿا کلو ٿا ۽ ڇڏي ٿا ڇڏيو هڪ لائيڪ به نٿا ڪيو منهنجي چينل کي سبسڪرائيب به نٿا ڪيو پيا الائي ڇو ائين ٿا ڪيو توهان. خبر نٿي پئي يار محنت ڪرڻ بيڪار آ.